السلام علیکم، وش اتکے چارگا نوکیں روچ لائیو منی گما۔ پروگرام سپانسر کرتا ویژن گوادر ءَ۔ ویژن گوادر گوشی دیمروی ءِ راہ ءَ روانی، ویژن گوادر، ڈیولپنگ گوادر۔ گوادر ءَ ڈیولپ کنگا ایں، بلوچستان ءَ ڈیولپ کنگا ایں۔ باید ایں شما بھی دیما بیائیں، ویژن گوادر ءَ پلاٹ بک بکنیں۔ ہرچ کسی پلاٹ بک کن، پلاٹ ءِ قیمت ءَ 75%، بزاں کہ 75% وش نیوز سپورٹ پروگرام ءَ رونت۔ ہرچ کسے وش سنگت، وش دزگوار کارڈ زوری، آئی ءِ ممبرشپ فیس صرف صرف 5000 کلدار۔ آ بھی وش نیوز سپورٹ پروگرام ءَ رونت۔ گڑا ما وزٹ بکنے وش نیوز ءِ ویب سائٹ ءَ، washnews.tv۔ مروچی ٹاپک بیس شو ءِ بزاں کہ سرحال است۔ مروچی کہ منی پروگرام ءَ مہمان منی بس رسیتیں اسٹوڈیو ءَ کمو دیر ءَ، بلے ما پروگرام سٹارٹ کرتا تاکہ گوں شما چیزے گپ ءُ تران بکناں۔ پچے کراچی ءِ تہا ٹریفک ءِ حالاتاں چہ شما واقف ایں، کدی کدی مردم لیٹ بھی بیتیں ٹریفک ءِ وجہ چہ۔ بس مہمان گاڑی ءَ پارک کنگا اسٹوڈیو ءَ رسی داں کہ ما ٹاپک ءِ حوالہ چہ شمارا بگوشاں۔ مروچی ما گپ ءُ تران کنیں ووٹ ءِ صحیح استعمال ءِ سرا۔ ووٹ یک ہنچیں چیزے کہ آئی ءِ اہمیت ءَ ہما مردم بہ سمجھی آ وہدے ووٹ کاسٹ کنگا بیتیں۔ آ بزاں کہ آئی ءِ ووٹ ءِ اہمیت چی ایں۔ یک ووٹے ءَ چہ مردم کٹت کرت کنت ایں، یک ووٹے ءَ چہ مردم ہار ہم دات کنت ایں۔ بلے مئے ملک ءِ تہا بدقسمتی ایں کہ مردم ووٹ ءِ اہمیت ءَ نہ سمجھنت ایں۔ آ 1000 روپئی نوٹ ءِ اہمیت ءَ سرپد بینت ایں، کسے یک ووٹ ءِ واسطہ آیانا یک ہزاری ءَ بداں، 500 ءَ بدنت ایں۔ اے حقیقت گپے۔ غریب طبقہ ءِ مردم کہ ہستاں، آ وتی ووٹ آنا پنچ پنچ سد، ہزار ہزار روپئی ءِ واسطہ بہا کننت۔ مجبوری ایں چے بکناں، پرچے آیانی حالات ہمے پیما۔ آیانا وتی نیڈز پورا کنگی، آیانی بیسک نیڈز کہ ہستاں آ پورا کنگی۔ اگر آیانا 1000 روپئی ءِ نوٹے رسیت، آیانی زیادہ سے زیادہ 2 روچے گس ءِ خرچہ ءِ زر و ایٹ لیسٹ در کپنت۔ آ گوشاں ووٹ شتا جہنم سر۔ بلے مارا یک ہزاری نوٹے رسگ ءَ تاکہ ما وتی 2 روچ خرچہ ءَ ایٹ لیسٹ بٹلائینیں۔ لیکن آ مردم اے نہ سمجھگ ءَ، آ وتی ہمے یکیں ووٹ ءِ ذریعہ ءَ چہ یک ہنچیں مردمے ءَ کٹارینی سوگمند کنتیں کہ آ نااہلیں مردمے، آئی ءِ ہچ کریڈیبلٹی نیستیں۔ آ وہدے حکومت ءِ تہا کیتیں، آ کوئی شریں یک عہدہ ءِ سرا کیتیں، یک منسٹرے بنی، یک مشیرے بنیتیں۔ آ ہما ووٹ ءِ رائٹ ءَ غلط استعمال کنت۔ منی مہمان اتکا اسٹوڈیو رستہ، پمیشکا ما روگاں یک گونڈے بریک ءَ، بریک ءَ چہ زوت واپس کائیں، گڑا مہمان ءِ گما ہمے ٹاپک ءِ سرا گپ ءُ تران کنیں۔ Off for a short break.